العطش يومين يومين، وصاحب صوت للتوديع قومين قومين، مثل زرب القطا قامن يحومه. شنو اللي صار اذا تقدر تباوع؟ واحدة متعلقة بثياب الحسين، واحدة متعلقة بركاب الحسين، واحدة تشم الحسين، واحدة تقول له أخي أبا عبد الله لمن تركتنا؟ وصيت من يا حسين بينا، خويا من تجبل الغارة علينا، خويا وكنا حرم غايب ولينا. هالبيتين وأسألكم الدعاء. سكينة سوت بالحسين ها لما أوقفته تقول ابوي.